ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق ئەزىز يۇرتداشلىرىم. يېڭى ئىشلىنىشكە باشلىغان ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ چاناققەلە روھى ناملىق ھۆججەتلىك فىلىمىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئۈمىدۋار سەپىرىمىزگە خوش كەلدىڭلار. ئوسمانىيە ئىمپېرىيىسىنىڭ ئاخىرقى مەزگىللىرىدە ئەنگلىيە، فرانسىيە، رۇسىيە، ئىتالىيە ۋە گرېتسىيە قاتارلىق ياۋروپا دۆلەتلىرى ئوسمانىيە ئىمپېرىيىسىنىڭ بىپايان زېمىنلىرىغا كۆزلىرىنى تىككەن ئىدى. ھەر خىل ھىيلە-مىكىرلەر بىلەن ئىمپېرىيە تېررىتورىيىسى ئىچىدىكى مۇسۇلمان دۇنياسىنى بۆلۈپ پارچىلاشقا باشلىدى. 1914-يىلى 6-ئاينىڭ 28-كۈنى ياۋروپا قىتئەسىدە ئاۋسترىيە-ۋېنگرىيە ئىمپېراتورلۇقىنىڭ تەخت ۋارىسى فرانس فېردىناندنىڭ ساراي بوستاندا سۇيىقەستكە ئۇچراپ ئۆلۈپ كېتىشى بىلەن تەڭلا بىرىنچى دۇنيا ئۇرۇشى باشلىنىپ كەتتى. چاناققەلە بوغۇزى مارمارا دېڭىزى بىلەن ئېگېي دېڭىزىنى تۇتاشتۇرۇپ تۇرىدىغان بىردىنبىر مۇھىم ئۆتكەلدۇر. ئۇزۇنلۇقى جەمئىي 65 كىلومېتىر كېلىدىغان بۇ بوغۇز ئاسىيا قىتئەسى بىلەن ياۋروپا قىتئەسىنىمۇ ئايرىپ تۇرماقتا. ئىستراتېگىيەلىك نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، قەدىمدىن بېرى ئىنتايىن مۇھىم ئەھمىيەتكە ئىگە بىر سۇ يولىدۇر. خەلقئارالىق ئاتىلىشى بىلەن داردانېل بوغۇزى ئۈچ چوڭ ئىمپېرىيەنىڭ پايتەختى بولغان ئىستانبۇل بىلەن قۇرۇقلۇق مۇساپىسى جەمئىي 312 كىلومېتىر چىقىدۇ. ئورتا ئاسىيادىن چىقىپ، نۇرغۇن جاپا-مۇشەققەت ۋە كۈرەشلەر نەتىجىسىدە سەلچۇق دۆلىتىنى قۇرغان قىنىق تۈركلىرى كېيىنكى يىللاردا رىم ئىمپېرىيىسىنىڭ زېمىنى بولغان ئانادولۇغا، يەنى ھازىرقى تۈركىيە زېمىنىگە قاراپ سەپەرگە چىقتى. 1071-يىلى سەلچۇق دۆلىتىنىڭ سۇلتانى ئالپئارسلان رىم ئىمپېرىيىسى پادىشاھى رومېن دىيوژېننى مالازگىرت جېڭىدە مەغلۇپ قىلغاندىن كېيىن، ئانادولۇدا ئۆز ھاكىمىيىتىنى تەسىس قىلدى. سەلچۇق دۆلىتى موڭغۇللارنىڭ خىلمۇخىل سىياسىي ۋە ئىقتىسادىي بېسىملىرى نەتىجىسىدە 1243-يىلى، يەنى ئانادولۇدا 172 يىل ھۆكۈم سۈرگەندىن كېيىن تارىخ سەھنىسىدىن چېكىندى. ئوسمان بەگلىكى بولسا دەل مۇشۇ موڭغۇل ھاكىمىيىتى مەزگىللىرىدە ئانادولۇدا باش كۆتۈرۈپ چىققان تۈرك بەگلىكلىرىدىن بىرسى ئىدى. تارىخىي قەيتلەر ئوسمان بەگ ۋە ئاھالىسىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك خەلقلىرى تەركىبىدىكى قەيى ناملىق قەبىلىگە تەۋە ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. قەيى قەبىلىسىنىڭ ئىسمىنى ئاتاقلىق ئۇيغۇر ئالىمى مەھمۇد قەشقەرى تۈركىي تىللار دىۋانى ناملىق ئەسىرىدىمۇ تىلغا ئالغان ئىكەن. تارىخچىلار يەنە ئوسمانىيە بەگلىكىنىڭ 1299-يىلى ھازىرقى بىلەجىك شەھىرىنىڭ سۆگۈت ناھىيەسى ئەتراپىدا قۇرۇلغانلىقىنىمۇ ئېنىقلاپ چىقتى. 1453-يىلى 5-ئاينىڭ 29-كۈنى ئوسمانىيە دەۋلىتىنىڭ يەتتىنچى پادىشاھى بولغان ۋە ئەمدىلا 21 ياشقا توشقان سۇلتان مەھمەت خان رىم ئىمپېرىيىسىنىڭ پايتەختى كونستانتىنپولىسنى غەلىبىلىك ھالدا فەتھ قىلدى. مەھمەت خان بۇ فەتھتىن كېيىن فاتىھ سۇلتان مەھمەت دەپ ئاتىلىشقا باشلىدى. فەتھ بىلەن بىرگە ئوسمانىيە دەۋلىتى دۇنيادىكى ئەڭ چوڭ ۋە ئەڭ كۈچلۈك ئىمپېرىيە دەۋلىتى بولۇش يولىغا قاراپ ئىلگىرىلەشكە باشلىدى. 1520-يىلى ئوسمانىيە ئىمپېرىيىسىنىڭ تەختىگە چىققان 89-خەلىپە ۋە 10-پادىشاھى بولغان قانۇنىي سۇلتان سۇلايمان ئىمپېرىيە تېررىتورىيەسىنى 15 مىليون كۋادرات كىلومېتىرگە چىقاردى. سۇلتان سۇلايماندىن كېيىن تەختكە چىققان 26 پادىشاھ دۇنيا ۋە دەۋلەت ئىچىدە يۈز بەرگەن خىلمۇخىل سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي مەسىلىلەرگە دۇچ كېلىپ، دەۋلەت كۈنسېرى زەئىپلىشىشكە قاراپ يۈزلەندى. 1909-يىلى 4-ئاينىڭ 27-كۈنى مەھمەت رىشات ئوسمانىيە دەۋلىتىنىڭ 35-پادىشاھى ۋە 114-ئىسلام خەلىپىسى بولۇپ تەختكە چىقتى. بىرىنچى دۇنيا ئۇرۇشى دەل سۇلتان مەھمەت رىشات خان سەلتەنەت تەختىگە چىققان مەزگىلىدە باشلاندى. 1918-يىلى سۇلتان مەھمەت رىشاتنىڭ تۇيۇقسىز ۋاپات بولۇشىدىن كېيىنلا ئىنىسى سۇلتان ۋاھدەتتىن 36-پادىشاھ ۋە 115-ئىسلام خەلىپىسى بولۇپ تەختكە چىقتى. بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلىشىپ، تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلىتى قۇرۇلۇش ھارپىسىدا بولغان 1922-يىلى 11-ئاينىڭ 1-كۈنى 36- ۋە ئاخىرقى پادىشاھ بولغان سۇلتان ۋاھدەتتىن تەختتىن چۈشۈرۈلدى. شۇنىڭ بىلەن بىللە، 600 يىللىق تارىخقا ئىگە ئوسمانىيە ھاكىمىيىتىمۇ ئاياغلاشقان بولدى. 600 يىللىق ئوسمانىيە دەۋلىتىنىڭ كۈنسېرى ئاجىزلىشىپ مېڭىۋاتقىنىنى كۆرگەن غەرب ئەللىرى ئەڭ ئاخىرقى زەربىنى بېرىش ئۈچۈن خېلى ۋاقىتتىن بېرى تەييارلىق قىلىپ تۇرغان ئىدى. ئوسمانىيە دەۋلىتى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇرۇن ئوتتۇرا شەرق، بالقانلار ۋە ئافرىقا قىتئەلىرىدىكى زېمىنلىرىدىن ئايرىلىپ قالدى. شۇڭلاشقا ئوسمانىيە غەرب دۆلەتلىرىنىڭ نەزىرىدە ئەڭ ئاددىي بىر ھەربىي ھۇجۇمغا بەرداشلىق بېرەلمىگۈدەك دەرىجىدە ئاجىزلىشىپ كەتكەن ئىدى. 1914-يىلى 11-ئاينىڭ 5-كۈنى ئەنگلىيە ۋە فرانسىيە ئوسمانىيە دۆلىتىگە قارشى ئۇرۇش ئېلان قىلدى. 1915-يىلى 1-ئاينىڭ 13-كۈنى ئەنگلىيە جەڭ كومىتېتى ئىككىنچى ئايلاردا چاناققەلەنى بومباردىمان قىلىش قارارىنى چىقاردى. 1915-يىلى 2-ئاينىڭ 19-كۈنى بولسا ئىنگلىز ۋە فرانسۇز ئىتتىپاقداش ئارمىيەسى چوڭ-كىچىك ۋە ئېغىر-يېنىك بولۇپ، جەمئىي 416 ئۇرۇش پاراخوتى بىلەن چاناققەلە بوغۇزىغا بېسىپ كەلدى. دۈشمەنلەر بوغازنىڭ ئىككى تەرىپىدىكى ئوسمانىيە ھەربىي بازىلىرىنى قاتتىق بومباردىمان قىلىشقا باشلىدى. 2-ئاينىڭ 26- ۋە 27-كۈنلىرى تەكرار ھەرىكەتكە ئۆتكەن دۈشمەن ئارمىيەسى قۇم قەلئە ۋە سەددۇلباھىر قەلئەلىرىگە ھۇجۇم قىلدى. 3-ئاينىڭ 3-كۈنى سەددۇلباھىر قەلئەسىگە يېقىنلاشقان دۈشمەن پاراخوتلىرى ساھىل قىسىملىرىغا بومبا ياغدۇرۇشقا باشلىدى. 3-ئاينىڭ 17-كۈنى ئاخشىمى دۈشمەن دېڭىز ئارمىيەسى قوماندانلىق شتابىدا جىددىي بىر يىغىن چاقىرىپ، چاناققەلە بوغۇزىدىكى ئوسمانىيە ئىستىھكاملىرىنى پۈتۈنلەي يوق قىلىش، ئارقىدىنلا مارمارا دېڭىزىغا ئۆتۈپ، ئىستانبۇلغا كىرىشنى قارارلاشتۇردى. 18-چىسلا ئەتىگەندە بوغازنى چارلاش ئۈچۈن ئەۋەتىلگەن ئوسمانىيە ئۇرۇش ئايروپىلانى دۈشمەن پاراخوتلىرىنىڭ چاناققەلە بوغۇزىغا قاراپ ھەرىكەتكە ئۆتكەنلىكى توغرۇلۇق مەلۇمات ئېلىپ كەلدى. بۇ ئۇچۇر بىلەن بىللە، چاناققەلە بوغۇزىنىڭ رۇمېلى ۋە ئانادولۇ تەرىپىدىكى ئوسمانىيە ئەسكىرىي گازارمىلىرىدىن ئارقا-ئارقىدىن ئەزان ئاۋازلىرى ۋە ئاللا، ئاللا نىدالىرى ياڭراشقا باشلىدى. زەمبىرەكچى قىسىمدىكى ئوسمانىيە ئەسكەرلىرى دۈشمەن پاراخوتلىرىغا قارشى تەييارلىغان زەمبىرەك ئوقلىرىنى دۇئالار بىلەن سۆيۈپ، ئېغىر-يېنىك ۋە چوڭ-كىچىك قوراللىرىنى دېڭىزغا قارىتىپ بەتلەپ، دۈشمەننىڭ كېلىشىنى ساقلاشقا باشلىدى. ئىتتىپاقداش دېڭىز ئارمىيەسى سائەت 10دا دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك 16 ئۇرۇش پاراخوتى بىلەن چاناققەلە بوغۇزىغا يېتىپ كەلدى. ئوسمانىيە ئىستىھكاملىرىنى زور كۆلەمدە بومباردىمان قىلىشقا باشلىدى. سائەت 12دە دۈشمەن پاراخوتلىرى ئوسمانىيە زەمبىرەكلىرىنىڭ نىشان نۇقتىسىغا يېقىنلاشتى. ئىنگلىزلەرنىڭ ئەڭ يېڭى تېخنىكىلىق ئۈسكۈنىلىرى بىلەن ياسىلىپ چىققان زامانىۋى تۆت ئادەت ئۇرۇش پاراخوتى ئارقا-ئارقىدىن زەربە يەپ، بەزىلىرى دېڭىز ئاستىغا چۆكۈشكە باشلىدى. چۈشتىن كېيىن سائەت 16دىن 20 مىنۇت ئۆتكەندە، رۇمېلى ئىستىھكامىدىن ئېتىلغان زەمبىرەك ئوقى دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك ئۇرۇش پاراخوتلىرىدىن بىرى بولغان ئوشىنغا بېرىپ تەگدى. ئەسلىدە رۇمېلى ئىستىھكامىدىكى پۈتۈن جەڭچىلەر شېھىت بولغان ئىدى. ئۆزى يالغۇز قالغان سېيىت ئونبېشى 276 كىلولۇق زەمبىرەك ئوقىنى يالغۇز يۈدۈپ، زەمبىرەككە سېلىپ، بوغۇزدىن ئۆتۈپ كېتىۋاتقان ئوشىن ناملىق پاراخوتنى نىشان ئېلىپ ئاتتى. ئوق ئۇدۇل بېرىپ پاراخوتقا تەگدى. زامانىنىڭ ئەڭ يۇقىرى تېخنىكىلىق ئۇرۇش پاراخوتى ئېغىر زەخمى يەپ، دېڭىزغا چۆكۈشكە باشلىدى. چاناققەلە دېڭىز ئۇرۇشىدا ئوسمانىيە ئارمىيەسى غەلىبە قىلغان ئىدى. ئىتتىپاقداش ئارمىيەسى 3-ئاينىڭ 18-كۈنىدىكى ئېغىر مەغلۇبىيەتتىن كېيىن گېلىبولى يېرىم ئارىلىنى نەق سەككىز يېرىم ئاي جەھەننەمگە ئايلاندۇرىدىغان قايتۇرما زەربە ھەرىكىتى ئۈچۈن تەييارلىق قىلىشقا باشلىدى. دۈشمەننىڭ بۇ قېتىمقى پىلانى ئەسكەرلىرىنى پاراخوتلار بىلەن ئېلىپ كېلىپ، قۇرۇقلۇققا چىقىرىپ، ھۇجۇمغا ئۆتۈش ئىدى. ئوسمانىيە دۆلىتىنىڭ باش قوماندانلىق مەركىزى چاناققەلەنى دۈشمەننىڭ قۇرۇقلۇقتىن كېلىدىغان ھۇجۇمىغا قارشى قوغداش ئۈچۈن 5-ئارمىيەنى قۇرۇپ چىقتى. 5-ئارمىيەنىڭ قوماندانلىق ۋەزىپىسى بولسا ئوسمانىيە دۆلىتى بىلەن ئىتتىپاقداش بولغان گېرمانىيە ئىمپېرىيىسىنىڭ گېنېرالى لىمون ۋون ساندېرسكە تاپشۇرۇلدى. ئىنگلىز ۋە فرانسۇز ھۆكۈمىتى قۇرۇقلۇق ھەرىكىتى ئۈچۈن ئەنگلىيە ۋە مىسىردىن، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە ۋە ھىندىستانلىق جەمئىي 75 مىڭ كىشىلىك بىر قوشۇننى 84 ئادەت چوڭ پاراخوت بىلەن چاناققەلەگە قاراپ يولغا سالدى. ئىتتىپاقداشلار كېيىنكى كۈنلەردە يەنە باشقا بېقىندى دۆلەتلەردىن 10 تۈمەن ئەسكەرنى چاناققەلەگە ئەۋەتىش قارارى ئالدى. ئوسمانىيە دۆلىتىنىڭ دۈشمەن ئەسكەرلىرىگە تارقاتقان ھىندىچە، ئەرەبچە، ئىنگلىزچە ۋە فرانسۇزچە تىللىرىدا باسقان تەسلىم بول چاقىرىق ۋەرىقىدىن مۇسۇلمان تۈركلەرگە قارشى قايسى دۆلەت ۋە مىللەتلەرنىڭ بىرلەشكىنىنى كۆرۈۋالايمىز. مانا ھازىر شۇ بېقىندى دۆلەتلەردىن كەلگەن ياللانما ئەسكەرلەرنىڭكى خاتىرە مۇنارىدا تۇرۇۋاتىمىز. مۇشۇ يەردە كۆرگەن پۈتۈن ئىسىملار شۇ ۋاقىتتا مۇشۇ چاناققەلەگە كېلىپ ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن ياللانما ئەسكەرلەرنىڭ ئىسىملىكلىرى. ئىنگلىز ئارمىيىسى 4-ئاينىڭ 25-كۈنى ئۇرۇش پاراخوتلىرىدىن ئېتىلىۋاتقان زەمبىرەك ئوقلىرى بىلەن بىللە سەددۇلباھىر قەلئەسىگە ھۇجۇم قىلدى ۋە ئېغىر زىيانغا ئۇچرىدى. دۈشمەنلەر 4-ئاينىڭ 28-كۈنى 17500 كىشىلىك قوشۇنى بىلەن ئارانلا 8000 ئەسكىرى بولغان بىر ئوسمانىيە پولكىغا قارشى ھۇجۇم قوزغىدى. 5-ئاينىڭ 11-كۈنى ئارىبۇرنۇ ئۇرۇش مەيدانىغا كەلگەن باش قوماندان ۋەكىلى گېنېرال ئەنۋەر پاشا تۈرك ئارمىيەسىگە دۈشمەنگە قارشى ئومۇميۈزلۈك ھۇجۇمغا ئۆتۈش بۇيرۇقىنى بەردى. بۇ قېتىمقى ئۇرۇشتا تۈرك ئارمىيەسىدىن 3800 جەڭچى شېھىت بولۇپ، جەمئىي 10000 ئەسكەر يارىلانغان ئىدى. 5-ئاينىڭ 24-كۈنى ھەر ئىككى تەرەپ جەڭ مەيدانىدىكى شېھىت ۋە جەسەتلەرنى دەپنە قىلىش ئۈچۈن ئۇرۇشنى ۋاقتىنچە توختىتىش ھەققىدە كېلىشىم ھاسىل قىلدى. مېيىت دەپنە ئىشلىرىدىن كېيىن جەڭ ئۈزلۈكسىز داۋام قىلىپ كەلدى. 8-ئاينىڭ 6-كۈنى جەنۇبىي گۇرۇپ قوماندانى ۋەھبى پاشا دۈشمەن قورشاۋىنى بۆسۈپ چىقىپ، 4- ۋە 8-تۈمەنلىرىنى شىمالىي جەڭ مەيدانىغا غەلىبىلىك ھالدا يۆتكەپ كەلدى. 6-ئاينىڭ 28- ۋە 29-كۈنلىرى ۋە 7-ئايلاردا سەددۇلباھىر ۋە ئارىبۇرنۇدىكى توقۇنۇشلار ئازراق بولسىمۇ پەسىيىپ قالدى. دۈشمەن قوماندانلىرى يېڭى ھۇجۇم پىلانى تۈزۈپ چىقىپ، 8-ئاينىڭ 6-، 7- ۋە 8-كۈنلىرى ئىنگلىز ۋە يېڭى زېلاندىيەلىك ئەسكەرلەر بىلەن بىللە ئانافارتىلار ۋە جوڭپايرى رايونلىرىدىكى تۈرك ئارمىيەسىگە قارشى كەڭ كۆلەملىك ھۇجۇمغا ئۆتتى. 8-ئاينىڭ 9-كۈنى سەھەردە ئىنگلىزلەر نېپاللىق گۇركا ئەسكەرلىرىنى ئىشقا سېلىشقا باشلىدى. 8-ئاينىڭ 10-كۈنى ئانافارتىلار گۇرۇپ قوماندانى پودپولكوۋنىك مۇستافا كامال سائەت 4:30دا ئەسكەرلىرىنىڭ مىلتىقلىرىغا نەيزىلىرىنى تاقاپ، ھۇجۇمغا ئۆتۈش بۇيرۇقىنى بەردى. تۈرك ئەسكەرلىرى ئاۋسترالىيە ۋە ھىندى ئەسكەرلىرىنىڭ قولىدىن مۇھىم رايونلارنى قايتۇرۇپ ئالدى. 8-ئاينىڭ 15- ۋە 16-كۈنلىرى ئىنگلىز ئەسكەرلىرى يېڭىلىپ، چېكىنىشكە مەجبۇر بولدى. 8-ئاينىڭ 21-كۈنى ئانافارتىلار رايونىنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن 30000 كىشىلىك قوشۇن بىلەن كەلگەن ئىنگلىزلەر ئوسمانىيە ئارمىيەسىگە قارشى غالىب كېلەلمەي، ئېغىر دەرىجىدە مەغلۇبىيەتكە ئۇچرىدى. 8-ئاينىڭ 27-كۈنى بومبا تېپە دېگەن جايدا يەنە قاتتىق توقۇنۇش بولدى. ئانافارتىلار رايونىدا ئۇرۇش نەق بىر ئايدىن ئوشۇق داۋام قىلدى. ئىنگلىز ۋە فرانسۇزلارنىڭ بېقىندى ۋە ياللانما قوشۇنلىرى بىلەن بىللە تەشكىللىگەن غايەت زور ئىتتىپاقداش ئارمىيەسى مەغلۇپ بولغان ئىدى. 1915-يىلى 10-ئايدا گېلىبولو يېرىم ئارىلىغا كەلگەن گېنېرال مونرو قالغان ھەربىي قىسىمنىڭ چېكىنىشى ئۈچۈن بىر دوكلات يېزىپ، ئىنگلىز ھۆكۈمىتىگە يوللىدى. ئىنگلىز ۋە فرانسۇز دۆلەتلىرى تەرىپىدىن تەشكىللەنگەن ئىتتىپاقداش قوشۇنىدىكى ئومۇمىي ئەسكەر سانى 489 مىڭ ئىدى. ئوسمانىيە ئارمىيەسىدىن ۋەتەننى قوغداش ۋەزىپىسىنى ئادا قىلىدىغانلارنىڭ سانى بولسا چوڭ-كىچىك بولۇپ، 5500 ھەربىي ئەمەلدار، 310 مىڭ جەڭچى. تۈرك ئارمىيەسىنىڭ جەڭچى سانى دۈشمەن ئارمىيەسىگە سېلىشتۇرغىنىمىزدا جەمئىي 173500 كىشى ئاز ئىدى. ئىتتىپاقداش ئارمىيەنىڭ چوڭ-كىچىك بولۇپ جەمئىي 416 پاراخوتى چاناققەلە بوغۇزىغا يېتىپ كەلدى. لېكىن دۇنيانىڭ ئەڭ زامانىۋى قوراللىرىغا ئىگە بولغان ئىتتىپاقداش ئارمىيە ھەم دېڭىزدا، ھەم قۇرۇقلۇقتا تۈرك ئارمىيەسىگە ئېغىر مەغلۇپ بولغان ئىدى. ئىنگلىزلەر 12-ئاينىڭ 20- ۋە 21-كۈنلىرى ئانافارتىلار، ئارىبۇرنۇ ئۇرۇش مەيدانلىرىنى تاشلاپ چىقىپ كەتتى. 1916-يىلى 1-ئاينىڭ 8- ۋە 9-كۈنلىرى كېچىسى بولسا سەددۇلباھىر ۋە ئەتراپىنى بوشىتىپ چىقىپ كەتتى. چاناققەلە جېڭىدە ئوسمانىيە ئارمىيەسىدىن جەمئىي 76 مىڭ كىشى شېھىت بولدى. شېھىت بولغان، يوقاپ كەتكەن ۋە يارىدارلارنى ھېسابلىغىنىمىزدا جەمئىي 250 مىڭ ئەسكەر ئارمىيە تىزىملىكىدىن ئۆچۈرۈلگەن بولدى. چاناققەلە جېڭىگە مانا بۇ يىل نەق 107 يىل بولدى. 107 يىلدىن كېيىنكى بۇ كۈنلەردە تۈرك خەلقىدىن چاناققەلە جېڭىدە ھاسىل بولغان چاناققەلە رايونى توغرۇلۇق ھازىرغىچە دۇئالار بىلەن ياد ئېتىلىپ كېلىۋاتقان شېھىت ۋە غازىلىرى ئۈچۈن قانداق ھېسسىياتتا ئىكەنلىكىنى بىر سوراپ باقايلى. قېنى. چاناققەلە روھى مىللىي ۋە مەنىۋى قىممەت قارىشىمىز بىلەن يۇغۇرۇلغان روھنىڭ ئىسمىدۇر. ئۇنىڭغا ئەۋلادلارنى بەختىيار قىلىش ئارزۇسى مۇجەسسەملەشكەن. ئۇنىڭدا ئۆزىنى بېغىشلاش ۋە جان پىدالىق روھى باردۇر. ئۇنىڭدا جەننەتكە يېتىش ئارزۇسى باردۇر. ئۇنىڭدا شېھىتلەرنىڭ ھۆر ۋەتەن توپرىقىدا ھۇزۇر ئىچىدە يېتىش ئارزۇسى باردۇر. ئۇنىڭدا ۋەتەن دەپ ئاتالغان توپرىقىمىزدا جەۋلان قىلىپ تۇرغان بايرىقىمىز ئاستىدا ئەركىن ياشاش روھى باردۇر. چاناققەلە روھى تۈرك خەلقىنى مەڭگۈ ھۆر ۋە مۇستەقىل قىلىش ئۈچۈن بارلىقىنى پىدا قىلالايدىغان روھنىڭ ئىسمىدۇر. مانا سىلەرمۇ ئاڭلىغاندەك، تۈرك خەلقى مۇشۇنداق قەھرىمانلارچە پىداكارانە ۋە ئەركىنلىك روھى بىلەن يېتىشتۈرۈلمەكتە. چاناققەلەدە، كېيىنكى ئازادلىق ئۇرۇشىدا ۋە ھازىرغىچە داۋام قىلىۋاتقان ۋەتەننى قوغداش جەڭلىرىدە ھاياتىنى بېغىشلىغان يۈز مىڭلارچە شېھىت ۋە غازى كېيىنكى ئەۋلادلارغا مۇستەقىل ۋە ھۆر بىر ۋەتەن مىراس قويۇپ كېتىشنى غايە قىلغان ئىدى. شۇنىڭ ئۈچۈن 107 يىلدىن كېيىنكى بۇ كۈنلەردە بىزلەرمۇ شۇ شېھىتلەرنىڭ قان-تەر بەدىلىگە كەلگەن مۇستەقىل ۋە كۈچلۈك بىر تۈركىيە جۇمھۇرىيىتىگە كېلىپ ياشاۋاتىمىز. ئاللا شۇ شېھىتلەردىن رازى بولسۇن. بىزلەرمۇ چاناققەلە روھىدىن ئۆگىنىپ، كېيىنكى ئەۋلادلىرىمىزغا مۇستەقىل بىر ۋەتەن مىراس قويۇپ كېتەلەيمىزمۇ؟ بۇ پۈتۈن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ناھايىتى چوڭقۇر ئويلىنىشىغا تېگىشلىك ئىنتايىن مۇھىم بىر مەسىلىدۇر. ئۇيغۇر مىللىتىنىڭ تەكرار قەد كۆتۈرۈپ چىقالىشى ئۈچۈن دىنىي ۋە پەننىي ساھەلەردىكى زىيالىيلار، كارخانا ۋە تىجارەتچىلەر، سەنئەت ۋە ھۈنەرۋەنلەر، ئوقۇغۇچىلار، ھەممىدىن مۇھىم بولغىنى ئاتا-ئانىلارنىڭ ئۆزىگە تېگىشلىك ۋەزىپىسىنى تولۇق ۋە لايىقىدا ئورۇنلىغاندىلا، بۇ ئۇلۇغۋار غايىگە يېتەلەيدىغىنىمىزغا ئىشەنچىمىز كامىلدۇر. قېنى ھەممىمىز بۇ ئۇلۇغۋار غايە ئۈچۈن ئەۋۋەل ئۆزىمىزدىن باشلاپ، يەنىمۇ ئىتتىپاقلىشىپ، بىرلىكتە كۈچ چىقىرايلى. ئۈمىدۋار سەپەر تېلېۋىزىيە پروگراممىمىزنىڭ چاناققەلە روھى بۆلۈمى مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. ئىنشائاللا، پروگراممىمىزنىڭ كېلەچەك قىسمىدا تەكرار دىدار كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھازىرچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. مۇستەقىللىق خىيال ئەمەس، ئۈمىدۋار بولايلى. خەير خوش.